something to admire, cause you shine something like a mirror, and I can't help but notice your reflect on this heart of mine. If you ever feel lonely and the glare makes me hard to find, just know that I'm always parallel on the other side. Cause with your hand in my hand and a pocket full of soul, I can tell you there's no place we couldn't go. Just put your hand on the glass, I'll be trying to pull you through. You just gotta be strong. I don't wanna lose you now. You're looking right at the other half of me. They can see the sad in my heart is a space that now you hold. Show me how to fight for now, and I'll tell you, baby, it was easy coming back into you once I figured it out. You were right here alone. It's like you're my mirror. My mirror staring back at me. I couldn't get any bigger with anyone else beside of me. And now it's clear as this promise that we're making two reflections into one. It's like you're my mirror. My mirror staring back at me. Staring back at me. Oh, oh. Yesterday is history. Oh, oh. And tomorrow is a mystery. Oh, I can see you looking back at me. Keep your eyes on me. Keep your eyes on me. I don't want to lose you now. I'm looking right at the other half of me. They see the sad in my heart is a space that now you hold. Show me how to fight for now, and I'll tell you, baby, it was easy coming back into you once I figured it out. You were right here on low. It's like you're my mirror. My mirror staring back at me. I couldn't get any bigger with anyone else beside of me. And now it's clear as this promise I will make it. Two reflections into one. It's like you're my mirror. My mirror staring back at me. Staring back at me. Oh, Assalamu alaikum wa rahmatullah. Just a quick note, I would like to thank Musiqar for working on this project. Fun fact, we've done this all through WhatsApp. And I would just want to thank for all the speakers who came up today who shared stories, intimate stories, but stories that needed to be said. Assalamu alaikum wa rahmatullah. Ism al-Fanniran. مختصر لاسمي راشد النعيمي وأنا مغني. وصف كنت عادة أتفاداه، كنت أصنف نفسي بمؤدي ولست بمغني، لأن نوعا ما كلمة مغني كانت تنزل من مستواي قدام الشخص اللي كنت أتحاور معه. فلاحظت المشكلة كيف أنا صاحب الفعل ما كنت راضي باللقب الرسمي للفعل، فدخلت في مسيرة فكرية، مسيرة لتغيير نظرتي عن هذه الكلمة. وصلت لقناعة شخصية. لكن الموضوع حساس، أصعب، لما أتكلم عن تطبيق هذا التغيير على مجتمع.
في النهاية نحن ننتمي إلى مجتمع يعتبر كولكتيفست وليس individualistic. كولكتيفست بمعنى أنه يتعامل بمنظومة جماعية وليس فردية. فالموضوع صعب يوم أنا كفرد أي أواجه هذا المجتمع؟ أواجه جماعة مقربة لي أحبهم، لكن عندهم نظرة سلبية للشيء اللي أنا أحبه. موضوع يخوف، سبب عائق. سأسألكم، كم شخص منكم اضطر يتخلى عن عمل، عن فكر، عن حلم بسبب هذا العائق؟ بعدنا عايشين في زمان ما يكفي ان الواحد يبرر عمله فقط من يقول انه يحبه، فواجب علينا يوميا ان نثبت حاجتنا له ونثبت حاجة العالم له. وهذا الموضوع يتطلب جهد مرهق، يستهلك طاقة ذهنية كبيرة. شو كان بيصير لو أنا وجهت هذه الطاقة للعمل نفسه؟ في مسيرتي البسيطة اكتشفت بعض الأمور، بشارك إياكم ثلاث نقاط أحس بتسهل عملية القبول، بالتالي بتعطيكم المجال أن توجهون طاقتكم للعمل. النقطة الأولى، خليك مختلف ومبدع، وجملة تتكرر وتنعاد كثير. خليني أشرح لكم جزء من مشكلة التصنيف. فكيف أنا كفرد ممكن أحط نفسي في فئة خاصة بي؟ لو أنا جيت لو أنا واجهت العمل بصورة تقليدية سأصنف بصورة تقليدية، فكيف أختلف؟ أسلوب من الأساليب، خذ لك ورقة وقلم، اكتب الكلمات والمفردات السلبية اللي مرتبطة بالعمل على حسب نظرة المجتمع، وتأكد أن العمل اللي بتقدمه يثبت العكس. خذ هذه الجمل الإيجابية واحتويها بإبداعك. أيضاً أسلوب أنك تشبك العمل الغير مقبول بفكرة مقبولة. فأنا شبكت فكرة الغناء بالسبيشال إفكس، قمت باختراع شخصية راشد وراشد يغنون يا بعض. فتيني وحدة تقول لي هي أنت تغني لكن أنت غير. في النهاية سأقدم نفس المحتوى اللي هو الغناء، لكن حطيت نفسي في فئة خاصة بي، غيرت التصنيف، وهذا سهل عملية القبول. النقطة الثانية، تقدم بجرعات. خل عملك متراكم. لو أنا جيت في خلال سنة وقلت أبى أسوي مغنية وأطلع مسارح الدولة وأقدم ألبوم، كان ما كنت بكون واقف قدامكم حالياً. لكن في مسيرة 5 سنوات تقريباً دخلت كورس موسيقى في الجامعة، بعد فترة بدأت مسيرتي على منصة الإنستغرام، بعد فترة انتقلت إلى منصة أكبر اليوتيوب، كنت أقدم عروض داخل الجامعة فقط، بعدها خارج الجامعة إلى أن خارج الدولة في مدينة نيويورك. بعد فترة بديت أشارك في إعلانات مع شركة دو، إلى أن أوكي يا جماعة أنا في ريهرسل. No, we already started! Amazing. أول عرض خاص بي في مسرح أبوظبي بالتعاون مع أرتويك، حضور 200 فرد من متابعيني على مواقع التواصل، وأهمهم ياسين في السطر الأول هم أهلي. الحمد لله حضروا بعض الشخصيات الكبيرة، منهم الحمد لله الشيخ خالد بن محمد بن زايد، معالي نور الكعبي، يعني كانت ليلة الصراحة خرافية بحضور خرافي. فلازم تعطي مجال للي حواليك يستوعبون الفكرة اللي حاب تقدمها، تعطي مجال للفكرة أنها تترسخ. فإذا بي بقارن 2013 ب2017 تقدم ملحوظ. النقطة الثالثة اللي هي أعتبرها أهم نقطة، الرسالة. ما هي رسالتك؟ شو الفكرة اللي أنت حاب توصلها؟ نصيحتي أنك تربط رسالتك بفكرة أكبر بس من تحقيق هدف شخصي. الأساس هو الهدف الشخصي،
لكن عشان تتواصل مع الناس لازم تشاركهم برؤية. فأربط العمل بفكر إنساني، بمساندة فئة، بتغيير نظرة. عندي كم رؤية حاب أحققها في حياتي، بشارك إياكم رؤية واحدة، هي تغيير نظرة المجتمع المتعلقة بالإبداع. بس أنت مش مجبور تقول لأي حد رؤيتك، خلها بينك وبين نفسك، لأن تلقائياً بتنعكس في عملك. لذلك خليك واضح من رسالتك، لأن هي اللي بترسم خريطة مسيرك. والأهم خليك واثق من رسالتك، لأن كل ما أنت كنت واثق من رسالتك كل ما الناس بيؤمنون فيها أكثر، بالتالي بيؤمنون فيك. هذه الثلاث نقاط. أدرك أن الموضوع مش بالبساطة اللي طرحتها، وأدرك أن في ناس تواجههم مصاعب أصعب من مصاعب اللي أنا واجهتها، لكن الفكرة ما زالت. حاول تحقق حلمك، حاول تحقق حلمك، بتساند في التغيير الفكر الإيجابي. ولو ما شفت المردود باكر بتشوفه بعد سنة، وإذا مش بعد سنة بعد 10 سنين، وإذا مش بعد 10 سنين للجيل اللي بعده. لكن كلنا ساندنا في التغيير. شكراً.